ارب ڈالر خرچ کنگ بوتگ۔ کجام مد ءَ؟ روڈ ءِ، بجلی ءِ، ریلوے ٹریک ءِ، ایجوکیشن ءِ، انسٹیٹیوشن و آنی ٹریننگ۔ شما چہ گوادر ءَ باز دور نہ ئے۔ سی پیک گوادر ءِ نام ءَ گوادر ءَ دور بکن، سی پیک ءِ سرا ربزن تو برے، سی پیک نیست۔ آیا شما ایشی ادا سپر ہائی وے روڈ ادا گندگ ءَ ئے؟ اے بابا تو یک وتی سرا چنڈے نہ ایت نہ، ایدگہ درستاں ما جست کنگا آں۔ سپر ہائی وے روڈ شما گندگا ئے؟ وہ دستا برز کنی زورا گوش شما گندگا نیا نا؟ تاکہ شما تصویر بے ظالم بگندن نا؟ ادا ریلوے ٹریک بچائینتا، شما سرا رہ گئے۔ ادا شے مکران ءَ 2000 اسٹوڈنٹ چائنا شتا۔ ادا 16,000 میگاواٹ بجلی شما مزنیں ٹوہیں بجلی ءِ کہ کمبا کراچی ءَ لگتگا ہستاں۔ ادا 10,000 مردم ءَ روزگار رستا۔ نوں اے کہ نہ رستگاں، آ پدا دومی فیز ءَ شروع کنگ لوٹگاں۔ ہمرا اے حق حاصل نہیں کہ ما اولی فیز ءِ حساب ءَ بگراں۔ اگہ یکے شریں، اے ایدا یکے ءَ را شریں پسے تو وام داتا ڈکے پہ دومی روچا رو کہ منا زراں بدے۔ رو نہ رو۔ جاگہ یا دکان ءَ ماہ وام کا ڈکا ٹکی منی زراں بدے۔ اے 26 ارب ڈالر، 1 روپی ڈالر ءَ 300 روپی پاکستانی۔ اے زراں بدے چکا با؟ بلوچ تو شر لٹگ بوگا ئے۔ بلوچ ءِ سرزمین شر لٹگ بوگا ئے۔ بلوچستان ءِ نام ءَ پنجاب، شاونسٹ، آئی ءِ حکمران، آئی ءِ بالادست، سامراجی، استحصالی ذہن رکھوکیں مخلوق، اے بہترین طریقے ءَ بلوچ ءِ ہر مال ءَ مال غنیمت سمجھگ ءَ برگ ءَ انت۔ مارا چی کنی؟ مرچی پاکستان ءِ تہا پاکستان ءَ چہ وتی جند ءِ غلطیں پالیسی، خارجہ پالیسی، آئی ءِ غیر جانبدار نہ بوتا، جانبدارانہ پالیسی، ملک ءَ را پہ وام چلائینتا، اے ملک آخری اسٹیج ءَ آتا اشتاتا۔ I am F ءَ ہما سختیں کنڈیشن ایر کرتگ انت، نوں I am F چی؟ ہر وقت اخبار ءَ کہ I am F, I am F یہودیانی مزنیں ٹوہیں بیپاریں بینک کہ تمامیں یہودیانی زر ادا جمع۔ اے غریبیں ملکانا پہ سود اے زر دین وام۔ نوں ایشانی وصولی ہما وہدا ہمے پیمانے کنگ کہ ملک ءِ معیشت ءِ تمامیں ہر چیز ءِ حساب ءَ I am F گوشی کہ من تو یہ بجٹ جوڑ کرے، گڑا یہ تمام شرط و شرائط منی بنت کہ چی ءِ سرا ٹیکس جنی۔ ادا شما ہر چیز کہ بہا زورگا یہ سرا نوں ٹیکس لگگا۔ یہ I am F ءِ کنڈیشن ہے۔ ٹیکس جنگا انت مزنیں پیمانے ءَ۔ 40 کرب ءِ کچا نوکیں ٹیکس اے جنگا انت، 40 کرب نوکیں ٹیکس، آ گوستگیں نہ بل۔ اے تمامیں ٹیکس کہ کاں جمع بنت، تو باکسے زورے ہم، سیرے بورا زورے، ٹوتھ پیسٹے زورے، ہرچی کہ تو خرید کنے، آئی سرا سیل ٹیکس لگتا۔ اے تمامیں عوام ءِ ٹیکساں چہ باقاعدہ زر کہ کلیکٹ بنت، اے اشرفیہ، ہما کلاس کہ سیر انت، بادشاہت انت، دولت سک باز انت، آئی دولت روچ پہ روچا دیما رہگا انت، بلوچ روچ پہ روچا غریب بوان و پشتا کپان انت۔ عوام پاکستان ءِ 25 کروڑ عوام ءِ تہا 9 کروڑ مخلوق چہ لکیر ءِ غریبی ءَ چہ چیرا کسر بوت۔ اے ملک ءِ نظام مکمل فیل بوتا۔ اے وڑیں ملک ءَ را شم بنانا ریپبلک، ناکام ریاست۔ آئی ءِ ذمہ دار بلوچ نہ انت۔ بلوچ ءَ را ہچ وہد ءَ اے طاقت دئیگ نہ بوتگ کہ قانون سازی بکنت۔ مرچی بلوچستان یک کالونی ءِ صورت ءَ، آئی ءِ تمام تک و پہنات مخلوق ءِ زندگی یک غلامی، یک کالونی، یک نوآبادیت ءِ صورت ءَ دیما رہگا انت۔ نوآبادیت چی ءَ را گوشنت؟ کالونی چی ءَ را گوشنت؟ کالونی و نوآبادیت یک زمانے بوتا، برٹش ءِ فرنگیانی پورا دنیا وتی کالونی کرتا۔ فرانس ءَ وتی کالونی کرتا، زار روس ءَ وتی کالونی کرتا۔ مرچی ہم ماما مردم، فرنگی، گور، انگریز کہ آ کالونی ختم بو، ادا سیاہیں انگریزانی نام ءِ سر ءَ یک طاقتے جوڑ بو، مرچی ہمائی ءِ کالونی انت۔ نوآبادیت کالونی ءِ تعریف ایش انت کہ تئی علاقہ ءِ تہا ڈنی مردمانا توپک گون بی، پادے تئی گردن ءِ سرا ایر بی، تو آرا نزانے، آئی آواز ءَ نزانے آ کئے۔ اے 3000 مردم ادا نشتہ، اے تئی کوزاک و ناکوزاک ءَ نشتگا، ما شما جست کنی کہ شما ادا نشتگی، ہمے پانگیا نشتگی، ہمے لٹگا، ہمے زاگانی کشگا نشتگی شما۔ اڑے گپ من جن شما لرزگ ءَ چاپ ہو۔ اے یک سچائی، یک حقیقت اے۔ اے حقیقت ءَ کس جھٹلان نہ۔ شما کجا ادا اتہ نشتہ تعلیمی ادارہ یا مخلوق ءَ را درس دیگا؟ 3000 مخلوق شما ادا نشتگی، توپک شمارا گون، بم شمارا گون، توپک برا دنیا شمارا گون، انگت پسیل چپ و چاگردا وتی نشتگی، ترسی شما نشتگی۔ مئے مخلوق کے کجا شما حفاظت کنگا؟ بلکہ حقیقت ایشے، شما گوں وتی دلال و ڈیتھ اسکواڈ ءَ، شما گوں وتی دلال و ڈیتھ اسکواڈ ءَ، نیشنل پارٹی ءَ گوں شریداری ءَ شمئے اتحاد ءَ، آ ڈیتھ اسکواڈ ءِ بالکل حصہ جوڑ انت۔ ہمے الیکشن ءِ دوران ڈیتھ اسکواڈ بوتا، ہر جاگہ ٹپا جتا و شمئے باقاعدگہ صورت ءَ سربراہی حاصل بوتا۔ تو پنجگور ءِ مخلوق ءَ را شما لٹگا ئے۔ ایشا یک زمانہ است ات، مخلوق ایشانی گیٹ ءِ دپا رہگا، آرا شرم آت۔ مرچی شر شریں مردم رو گیٹا، من گوں پلان کرنلا ملتگوں، صاحبا ملتگوں۔ ہاں بھائی، تو چے دا بارے، چے دلالی ترا فرما بارے؟ بلوچاں زند پہ حیا وش۔ مرگ ءَ را مڑائی دور کن۔ زند پہ حیا وش۔ تئی خیال ءَ نیشنل پارٹی ءَ ووٹ کت؟ اے چونیں ووٹ کہ تمام ڈیتھ اسکواڈ منشیات فروشان ءَ زرتگ ءُ تمام سودا جتگ۔ منشیات فروشاں اے گپا را گمانی معاہدہ، عہد و معاہدہ بوتا کہ ما اگہ شمارا کٹاریں، گڑا مارا تحفظ بدے۔ مرچی وجہ